السلام عليكم ورحمة الله وبركاته مشتركات العزيزات، أهلا بكم في قناتي. أهلا بكل المشتركات والمشتركين الجدد. اللي ما اشتركوش يشتركوا ويفعلوا الجرس ليصلهم الجديد. Bonsoir mes chers abonnés, bienvenue sur ma chaîne YouTube, bienvenue à toutes les nouvelles. Celle qui n'est pas abonnée, qu'elle s'abonne et clique la cloche pour avoir du nouveau. Mettez les j'aime. Aujourd'hui, on va faire un gâteau glacé de crêpes à la mousse de caramel beurre salé et chocolat avec des bananes caramélisées. C'est trop bon. C'est une idée qui m'est venue pour un gâteau glacé. D'habitude, je fais des gâteaux avec des crêpes, mais glacés, non. اليوم بإذن الله راح نديروا جاتو مثلج بالكراب. جاو روعة، يعني هذه جاتني فكرة ندير جاتو جلاسي بالكراب، موس الكراميل بيغ صالي والشوكولا، كريمة الشوكولا ومع الموز كراميليزي. يعني جا روعة، ودرت له جلاصاج ميروار كراميل. المقادير تلقاوهم في صندوق الوصف إن شاء الله. درت لي كراب وصفتي يعني سهلة واقتصادية جدا جدا. المقادير كل تلقاوهم في صندوق الوصف. وهنا راني درت الفيديو تاع لي كراب، لكن تمحالي، يعني انا نخلط البيض، الحليب، الماء، السكر والزيت، ونضيف هذيك الدقيق ونميكسي جيدا، او ديروا بالفوي عماء، وبعدين نخليهم ساعة ونطيبهم. هنايا هاني نطيب في الكراب، ما تحمروهمش، يعني حمروهم شوية مش بزاف، وطيبوهم جيدا. بعدين نقصهم بالقباري اللي راح ندير فيه. ووجدت موز طيبته في شوية سكر ومع طريف زبدة كراميليزيتو، 3 حبات أو 4 موز. وهنا نوجد لي كراب هذوك، نقطع لهم هذوك الزوائد باش تجيني لي كراب شكلهم جميل. ووجدت الموس تاع الكراميل بيغ صالي. Là j'ai fait cuire mes crêpes. Alors je vous mets le lien des crêpes salées. Vous rajoutez une cuillère à soupe de sucre. C'est la même recette. Parce que la vidéo s'est effacée. Je découpe mes crêpes, j'enlève l'excédent pour avoir un bon visuel. Voilà, les crêpes, elles sont très fines, très légères. Comme ça, pour cette quantité, j'ai fait 400 grammes de farine. Je vais écrire les ingrédients. Là, j'ai préparé mon caramel beurre salé. J'ai fait une chantilly. Vous pouvez mettre la crème liquide en chantilly, 40 centilitres, ou bien un verre de chantilly poudre avec un verre d'eau. Moi, la quantité d'eau, je rajoute petit à petit jusqu'à avoir la consistance voulue de chantilly. C'est comme ça que je fais. Je n'ai jamais mesuré l'eau. Ou si vous pouvez la faire avec du lait. هنا عندي كراميل بيغ صالي، وراني كنت درته من قبل، وراح نحط لكم الرابط هذه الكمية. وضربت كاس كبير من شانتي بودرة
مع ماء بارد. نضيف الماء حتى نتخصل على شونتيي تكون عاقدة، ونضيف الكراميل باغ صالي، وأضفت لاغوم براليني باش يعطي نكهة جيدة. الكريمة هذه يعني وجات هايلة لاموس هذه. ونضيف الكراميل بشوي بشوي ونطلع. Là, je rajoute du caramel beurre salé à la chantilly. J'ai ajouté l'arôme du praliné aussi. J'aime le rajouter. Il donne très bon goût. Caramel et praliné, c'est très très bon. Mes bananes caramélisées avec j'ai mis du sucre roux, mais vous pouvez mettre du sucre normal, cristallisé, et un petit peu de beurre. Vous imaginez le goût des bananes caramélisées avec la mousse au caramel beurre salé, la ganache. J'ai fait une ganache au chocolat. J'ai mis là 200 grammes de chocolat avec 10 centilitres de lait. J'ai fait fondre le chocolat avec le lait. J'ai laissé refroidir complètement, puis je l'ai monté en ganache. Et je vous conseille de l'essayer. Même si vous le faites sans le mettre au congélo, c'est trop bon. Tout le monde a aimé. Il a été dégusté en 5-5. هنا طلعت هذيك كناش، عندي 200 غرام شوكولا، زدت لها 10 سنتيلتر حليب وذوبتهم وخليتها بردت تماما، وطلعتها كالكريمه كناش. يعني وننصحكم تجربوه، يعني هو لذة عظيمة. يعني هذه أنا فكرة جاتني ما شفتهاش، يعني أنا هكا نعمل يعني واللي يعرفوني كل. هنا ابتديت ندير في حطيت كراب، حطيت هذيك الكناش تاع الشوكولا، شوية كناش ديروها في كيس حلواني أفضل للعمل، ونحط شوية موز هذاك المكرمل يعني، والناس كل يحبوا الموز الكراميل ومع كناش الشوكولا، يعني يجي هايل. وندير كراب حبة واحدة ثانية، ونحط موس تاع الكراميل beurre salé. Là, je mets la première crêpe, je mets un peu de ganache et les bananes caramélisées. Je mets une deuxième crêpe, je mets de la mousse au caramel beurre salé et je parsème de noix concassées. وانا ضفت شويه جوز مكسر مهرمش خشين باش يعطي القرمشه، وتقدروا ديروا كاوكاو مهرمش خشين يجي بنين لما يكون مقلي جيدا يعني، وديروا واش عندكم. Là, je mets couche par couche jusqu'à finir toutes mes crêpes. Et la dernière crêpe, je la mets sur le dos. Et je mets au congélo toute une nuit. هنا ندير وحدة بوحدة، وحدة فيها غاناش وموز، ووحدة فيها الموس الكراميل مع مكسرات، حتى نكمل كمية كاملة نتاع الكراب تاعي. وبعدين الكراب الاخرى نحطها على الوجه تاعها اللي طابت عليه الاول، ونحطها في المجمد لليلة كاملة او ل8 ساعات، وتقدروا ديروها 6 ساعات. بعدين يعني باش كان درتوها الصباح تقدروا تقدموه العشية. انا عملت ميروار يعني بالكراميل، جا هايل. هاي الطبقة الأخيرة
جو لو مي او كونجيلو، حطيته في المجمد. هنا ضاع لي الفيديو. ان شاء الله تجربوه وتردوا لي بالخبر. لا تنسوني بالدعاء. استودعكم الله الذي لا تضيع ودائعه في وصفة أخرى إن شاء الله.